اڙي يار تنهنجو اهو ڳاڙهو جيڪيٽ پٽا پٽي مست اٿئي مون کي به وٺي ڏي نه اهڙو يار. پپا اهي توهان جي ڪم جو ڪونه اٿو. اڙي يار ٽينشن ڇو ٿو کڻين جيترا پئسا کپئي ڏيندومين. اهو مون کي بک ۾ مليو آهي ڪنهن کي به نه ڏيندم. ڇا؟ اڙي ڀائو مزو اچي ويو بصر پٽاٽا ۽ ڦلڪو کائي ڪري شام جو اچانو ٿو ڪڙهي چانور کائڻ ٺاهي رکجو. اهو ته بانسي بابا نڪتو. آخر گرل فرينڊ مان زال ٺهي وئين؟ ها هاڻي سڀ ڳالهيون مڃڻيون پوندئي منهنجيون. جهاڙو پوڇا برتن روٽي سڀ ڪرڻو پوندئي. شاپنگ به ڪرائڻي پوندئي. هل نڪر هتان. ڀائو ڊپ ته مون کي به ڏاڍو پيو لڳي پهريون اوڌرين کي مال ڏيڻ ۾ پر پوء مان پنهنجي دل تي هٿ رکي ۽ چيو all is well all is well هاڻي تان به ڦاسو او معنيٰ مال ڏيو. يار هوء ڇوڪري مون کي ڪارو ڀينسو سمجهي ڪري ايڏو ڀڄي ايڏو ڀڄي ڪي اسان ٻئي جهنگل ۾ پهچي وياسي ڀڄي ڀڄي ڪري. پوء جهنگل ۾ وري ايڏيون ڪاريون ڀينسون بيٺيون هيون مون کي ورائي ويون سڀ. انهي مان کي ايڏيون ڀينسون ڪڏهن زندگيء ۾ نه ڏٺيون آهن هاڻي ڪيان ته ڪيان ڇا مان اهو خبر نه پئي پئي مون کي. هل ٺيڪ آ نڪران ٿو مان آفيس تي. اڙي بي بي ايندي مهل ڀينڊيون، پٽاٽا، ٽماٽا ۽ بصر وٺندو اچان. چري آئي آن صفا ڄڻ ته ڀارجي مارڪيٽ ٿو وڃان مان. ٻڌ ايندي مهل ٻه ليما نه وٺي آئين نه ته گهر ۾ پير نه رکڻ ڏينديمانء اڄ مان. منهنجي ڪلاس جا گڏ هئو تان انجنيئرنگ ڪري ڇا اکاڙي ورتو اٿو؟ هلو ٻڌايو مون کي ديوال جي آر پار ڏسڻ لاء مشين ڪيئن ٺاهيندؤ؟ سمپل آ سر، هول ڪنداسين ديوال ۾. هيترن سالن ۾ هول ڪرڻ سکيا آهيو گڏ وئو. اڙي يار ٻيڙي پيئڻي آ ماچيس ڪونهي ڪو. مون وٽ آهي پر اڌ ٻيڙي ڏيڻي پوندئي توکي. مونکي روٽي ٺاهڻ جو ايڏو شونق آ ڇا ٻڌايانو توهان کي. مان روٽي به سٺي ٺاهيندي آهيان پر ڪجهه ماڻهو چون پيا لوڻ ڏاڍو ٿي وجهين. پوء مونکي خبر پئي ڪي منهنجو پسينو روٽيء ۾ ڪري پيو پئي گهڙي گهڙي. پوء مان اهو ڪولر وٺي آيم هاڻي ڏاڍو فائدو آ مونکي.